بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منگل، 26 ربیع الاول، یکم ہے اڄ اکتوبر دی تاریخ اور 17 اسوں۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرنا سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ کل ساݙے علاقے دے وچ نا ݙو عاشق ڈھولے پکڑے ڳن۔ انہاں دا حال احوال تہاکوں ݙیساں، وݙی دلچسپ اور زور دی کہانی ہے۔ لیکن اوں کنے پہلے ایک ڳالھ کرݨ چاہنداں یکم دے حوالے دے نال کہ تیل دے قیمتیں وچ کمی تھی ڳئی ہے۔ پٹرول کوئی 2 روپے 70 پیسے ریٹ گھٹائے نے، ڈیزل جیڑھا ہے 3 روپے 40 پیسے ریٹ گھٹائے نے۔ لیکن ݙکھ والی ڳالھ ہے کہ پچھلے دفعہ 10، 11 روپے، 12 روپے پٹرول تیل دی قیمتاں گھٹیاں، ایں دفعہ ہی گھٹیاں۔ جیڑھے ویلے ریٹ ودھدے تیل پٹرول دا، بسیں والے کرائے ٹھوک ݙیندن، یا ڄٹ زمیندار جیڑھے ٹریکٹر والے کوں ہل شل مرویندن، اوہی اپݨا ریٹ ودھا ݙیندن۔ جیڑھے ویلے ریٹ گھٹدے، اوں ویلے انہاں کوں ٻرا چڑھ ویندا ہے، اوں ویلے بھی ریٹ نہیں گھٹاوݨا۔ حکومت ہے کنا، ہک اݙے دے اتے تساں ونڄو نا، ہک سودا گھنݨ کریانہ دے دکانیں دے اتوں، ہک دکاندار the rate ٻیا ہوسی، ٻئے دا ٻیا ہوسی۔ ایویں جتنی دکاناں پھردے ہوسو، انہاں the rate آپو آݨا ہوسی۔ ایندا مطلب ہے کہ سٹیٹ دی رٹ کائنی، کوئی کہیں کوں آکھ نہیں سڳدا، ہر کہیں دی مرضی ہے جیڑھا ریٹ او مقرر کیتی ٻیٹھے، او اونویں لوکیں دی کھل پٹیندا ٻیٹھے۔ ویسے حکومت کوں توجہ کرݨی چاہیے۔ اچھا، حکومت نہ ہی ہو، بھائی یار، ٹریکٹر والے، تساں تیل مہانگا تھیا، ریٹ ودھایا ہوئے، تیل سستا تھیا، ریٹ گھٹا ݙیو، آپو گھٹا ݙیو، تساں مر کریں اللہ کنے کائنی ونڄݨا۔ یا بسیں والے ڈھولے جیڑھے ہن، اے کرایہ ودھا ݙیندن۔ ہݨ پٹرول تیل دی قیمت گھٹ ڳئی ہے، تو تساں تیل دی قیمت جیڑھی او گھٹ کر ݙیو، مہربانی کرو، لوکیں دے اتے عذاب مسلط نہ کرو۔ ٹھیک ہے، تساں کنے حکومت نہیں پچھدی، اللہ تے اڳوں پچھسی۔ ساݙے علاقے دا ہک مشہور فنی کردار ہے سعید منڈا۔ او آہدے جو ریلوے لائن وچھیندی پئی ہئی، اتھائیں ہک افسر ہا ریلوے لائن دا پنجابی۔ میں اوندے نال سلام دعا کر گھدی، ونڄ ٻہنام کہیں کہیں ویلے کچاری کریندے ہاسے۔ پچھے کوئی نال وستی ہئی، اتھاں او جیاں تریمتیں ݙیکھ کریں تے او اظہار کریندا ہا کہ سعید خان، اتھاں کوئی تریمت پھساؤں ہا۔ اساں ٻہوں عرصہ تھی ڳئے اتھاں آئے ودوں، گھر کنے دور ہوں، یا اے یوں اے، ساݙا ہی دل آہدے۔ سعید منڈے کوں دل اچ ایہو آ ڳیا، بھلی اے بے غیرت میکوں دلہ سمجھی ٻیٹھے، ایندا کم میں فٹ کروینداں۔ کجھ بندے کوں وسیب دی کاوڑ ہی لڳدی ہے، کجھ سعید کوں اے بھا ہی ہووے کہ میکوں کوئی دلہ سمجھی ٻیٹھے، اے مطلب سمجھی کیا ٻیٹھے میکوں۔ پچھے سعید ݙوجھے تریجھے ݙیہاڑے جیڑھے ڳئے وستی والے نال ونڄ الائے سی، آہدا ایویں ہک افسر ہے، او میکوں کیتی ٻیٹھے کجھ ہا۔ او آہدے کوئی تریمت ڳول ہیں وستی اچ، اوندے نال لائن فٹ کروں تے پچھے جیڑھا ہے کم چلاؤں۔ اچھا، انہیں کہ اے ڳالھ ہݨ ساکوں ݙسݨ دی ہے، توں جو ݙسیندا پئیں۔ سعید آکھیا دا ڳالھ ہے ایویں، تساں میݙے نال تھیوو، ایں جوان دی کرݨی ہے ٹیوننگ۔ ہک جوان ݙیو میکوں، جینکوں تریمتیں والے پواؤ کپڑے۔ او ایویں ٻاہروں نکلدی رہے، اے اشارے مشارے کرے اینکوں، او اڳوں موا ٻیٹھے پہلے کنوں، اوہی اشارے مشارے کریسی، اینکوں ایویں ݙو ترائے ݙیہاڑے بھولوں بݨیندوں، پچھے اینکوں ٹائم ݙیسوں اشارے مشارے دے وچ، پچھے اوسی ملݨ، تساں ٻاہر لک اینکوں ٻدھیسوں ہی سہی، کٹیسوں ہی دل دے اتے اینکوں فٹ کریسوں۔ وستی والے آکھیا، ٹھیک ہے سعید خان، اگر ایندی نگاہ اساݙے خواتین دے بارے اے ہے کہ بری نظر رکھدے، بری نیت رکھدے، تے اینکوں سبق سکھلیندے پیوں۔ ݙو ترے ݙیہاڑیاں دے وچ او جیویں سکرپٹڈ ہا معاملہ، او تے بندے کپڑے تریمتاں پا کریں تے معاملہ فٹ کر گھدے۔ سعید آہدے میں ݙو یا ترے ݙیہاڑیاں دے بعد جو ڳیا، میکوں پیا آہدے سعید خان، خوشخبری دی ڳالھ ہے۔ سعید پیا آہدے کیا خوشخبری ہے؟ ہنے اڄ چھوہر جیڑھا ٹائم ݙتی کھڑی ہے، فلانی جاہ تے آکھیسی آویں توں۔ ہݨ توں میݙے نال ڄلسیں۔ سعید منڈے کوں منڈا اے تو ایسا سݙے۔ او شودا پولیو دا شکار تھیا ہا بچپن اچ، اوندی ہک ڄنگھ ہے جیڑھی او صحیح کم نہیں کریندی۔ سعید کوں پیا آہدے ہنے ادا توں میݙے نال تھی ڄلوں، ایہو ٹائم توں بھگتا اوں تریمت دے نال۔ سعید آکھیا ٹھیک ہے، ڄلدے پیوں۔ کیڑھے ویلے the time ݙتس؟ فلانے ویلے ٹائم ݙتس، فلانے او کھجیاں نہیں کھڑیاں، اتھائیں سݙی پئی ہے۔ سعید آکھیا ٹھیک ہے۔ ہݨ سعید اپݨے لکڑ دے آسرے دے اتے نال ہے، پڄ ڳئن اتھائیں۔ اوں ویلے تاں کوئی ظاہر کائنا، او تاں ٻیٹھے ہن لکے ݙو ݙو۔ جیڑھے ویلے اتھائیں ونڄ کے ٻیٹھن، اݙو چھوہر جیڑھا کپڑے پاتی ودا ہوندا ہا تریمتاں وے، اوہی پا کریں آئے۔ یا او آئے یا اونکوں پچھوں جوان ٻکے نہ ہن۔ ہک ݙو جوان اونکوں ٻک ڳئن، باقی جیڑھے ہن ابے دے سر دے اتے چھٹے ہن۔ پتہ تے ہا پیا کتھوں ٻہسوں، کیݙوں ٻہسوں، ساری پلاننگ ہئی۔ جوان کوں آہدا وٹھی کیتے نے۔ اونکوں پچھے دھکاں مکیاں، بجے شجے جیڑھے ہن اوہی مارے نے۔ پچھے او سعید کوں مندے شندے کڈھ گھنن، کھورائی الا گھنن، جبیاں شبیاں ݙے گھنن، تاکہ اے تاثر نہ ونڄے بھئی لیاقت رلے ہوئے ہن۔ پچھے ہک پیا آکھے، ݙیکھ وے، اینکوں منڈا، ایندی ڄنگھ جو سلامت کائنی، اے ہی انہیں کمیں دے اتے آیا ودا ہوندے۔ سعید پچھے شودا شرمسار تھی تلے تاڑ ٻہندا۔ پچھے کہیں آکھے مارو، کہیں آکھے انہیں کوں پولیس آلیاں کوں سݙیندوں، انہیں کوں ݙیندوں، کہیں آکھے کجھ کرو، کہیں آکھے کجھ کرو۔ ہک جوان پیا آہدے، کشا نہ کرو، اے ہن آپت دے وچ یار۔ ایں منڈے کوں آکھو، اے ایندے منہ وچ بجے مارے۔ ولا میں جیویں تہاکوں ݙسیندا ٻیٹھاں، ہائی پلاننگ، سارے متفق تھی ڳن، ٹھیک ہے بھئی، مارے ایہو بجے۔ مار وے اپݨے یار کوں بجے نے۔ او سعید آکھے، میں تݨیج ڳیا۔ میں آکھیا، نہ ابا نہ، میݙا دوست ہے، میݙا بھراویں آلی کار بھرا ہے، میں بجے نہیں مریندا۔ اوندا ایہو جیݙا منہ تھی ونڄے، او ولا سہم ونڄے۔ ہک دفعہ آکھے نے، ݙوجھے دفعہ آکھے نے، سعید ایݙے آوے نا۔ سعید آکھے، میکوں کپ سٹو، مار سٹو، میں بجے یار کوں نہیں ݙے سڳدا۔ پچھے آہدے یار کولوں تھی آئی میں، میکوں پیا آہدے سعید بے وقوفی نہ کر، مار سٹن، پولیس کوں چا ݙیون، بدنام تھی ویسوں، مہربانی کر توں میکوں بجے مار تے جان چھڑوا اتھوں۔ پچھے سعید آہدے میں چھک چھک تے دل دے اتے بجے مارین، چس چاتی ہم۔ پچھے چھوڑ ݙتے نے اساں ݙونہائیں کوں ایویں دھکے مکے ݙے تے چھوڑ ݙتے نے۔ اساں ودے ڳیوں، جلے اتھائیں ونڄ پنوں۔ پچھے یار میکوں پیا آہدے، یار سعید توں بالکل بے وقوف آدمی ہیں۔ میں نے کہ میں کیا بے وقوفی کیتی ہے؟ یار او مریندے ہن، او ساکوں کوئی ٻی سزا ݙے ݙیون ہا، کہیں ٻئے کار اچ ݙے ݙیون ہا، یار او آہدے پن بجے مار، توں تݨیندا ویندا ہویں۔ پتہ نہیں تیݙی کیا سوچ ہئی۔ سعید آکھے ہݨ میں زورے دے اتے کھل ݙکی پیاں۔ اوہو جیہاں کوئی کم ہا نا، اے داجل روڈ دے اتے ہک ماڈل ولیج بݨائے ہن شہباز شریف، اتھائیں کوئی فیملی رہائش پذیر ہئی، انہیں دے نال کوئی چھوہریں دے جیڑھے ہن، رابطے ہن پئے، انہیں رابطیں دے اتے ملݨ آ ڳئے۔ اتھائیں ݙو جوان ہن، چھوہر ہن۔ گھر آلیں کوں پچھے پتہ لڳ ڳیا تاں انہیں جوانیں کوں ٻدھ گھدے۔ ادا جوانیں کوں جلے ٻدھ گھدے نے، جوانیں کوں خوب کٹے نے۔ چس چاتی نے، سیکے نے، اوندے بعد ویڈیو ہی ہر اینگل دے نال بݨائی نے۔ کئی ایݙو موبائل چاتی کھڑا تھیا، کوئی ایݙو موبائل چاتی کھڑا تھیا، کوئی سامݨے او بھریندا پیا، مطلب کوئی اینگل چک نہ ونڄے۔ تے جوانیں دی جیڑھے ویلے کیتی نا ٹیوننگ، میں ویڈیو ݙکھلا نہیں سڳدا، ویڈیو ہن پیاں، تساں اے ذرا فوٹو ݙیہدے پیو۔ اے جوان کوں ایویں الریندے جوان نہ سٹ، آہدا وے دھاڑ وے نہ ماریں وے، اللہ دا واسطہ ہی نہ ماریں۔ اچھا، ولا وال شال منے نے، سر شر من سٹے نے، ولا چا آئن توا، بھلی اے تہاکوں مکالا ملویندوں۔ او جوان اے جیڑھا ٹھہوڑ ہا، او آہدے، ادا کھڑا ہے، کھڑا ہے، کھڑا ہے، توا میکوں ݙیو، میں آپ ملیناں۔ چا کرائیں اپݨے منہ کوں توے دے وچوں کالوݨ لہا لہا تے ملی اس ٻیٹھے۔ کوآپریٹو، تعاون کرݨ آلے جوان ہن، اپݨا تعاون کیتے نے خوب۔ انہیں جلے کٹ کٹ کریں چس چاتی ہے، اوندے بعد 15 دے اتے کیتی نے کال۔ 15 دے اتے کال کرݨ دے بعد جیڑھا ہے آ ڳئی ہے پولیس، انہیں ڈھولیں کوں حوالے کیتے نے۔ ہݨ ایندے پولیس آلیں کیا مہربانی کیتی، انہیں ݙونہائیں دے اتے ایف I R ݙے ݙتی ہے۔ انہیں دے اتے چھوہریں تے ایف I R ݙتی نے، تساں چادر چار دیواری دا تقدس پامال کیتے، انہیں دے گھر آئے ہو، انہیں تہاکوں گھر دے وچوں پکڑے۔ او ٻئے بندے دے اتے پرچہ ݙے ݙتے نے کہ تساں انسان دی عزت نفس مجروح کیتی ہے، انہیں دے وال کپے نے، انہیں دے تشدد کیتے وے، ولا ویڈیوز بݨا کریں سوشل میڈیا تے شائع کیتے وے۔ ہݨ ہر کوئی اپݨے اپݨے حصے دا بھوڳ بھوڳیسی۔ باقی جیڑھے چھوہر چھٹکار ہو نا نویں سویں، اڄ کل موبائلیں دے اتے وائس چینجر ہی لڳے ہوندن، اوہی ذہن دے وچ رکھیا کرو۔ ݙوجھا اڄ اے وی پتہ ہے پیا اے سم کہیں دے ناں ہے، کتھاں چلدی پئی ہے۔ پراپر لوکیشن جوان اتھاں گریبان وان پکڑیندن، اینجھے اینجھے ایپلیکیشناں آیاں پن جنہاں تہاݙی جتھاں ٻہہ کریں فون ٻیٹھے کرن اتھاں ہی پڄا سڳدن۔ کہیں دی دھی بھیݨ، کہیں دی عزت کوں نہ میلی اکھ نال ݙٹھا کرو۔ پرائی عزت کوں اپݨی عزت سمجھیسو، کھلے بجے کنے بچ ویسو، نہ تے اودا جوان توے ہی ملویندن، کھلے ہی مریندن، ݙانگاں سوٹیں تروڑیندن پچھے، ولا مشہور ہی تھی ویندو۔ او تہاݙیاں ہݨ ویڈیوز جلے آیاں پیاں سوشل میڈیا تے، تہاݙے ظاہر ہے کہیں سکیں ݙٹھیاں ہوسن، تہاݙے وسیب والے ݙٹھیاں ہوسن، تہاݙے دوستیں ݙٹھیاں ہوسن، کیا رہ ڳیا منہ دے وچ؟ تساں سمجھی کھڑے ہاوے بھلی بازار ڈھٹھی کھڑی ہے، تساں وپاری بݨ پیو ہیں۔ ݙیہدو بھلی معاشرے دے وچ گڑدھال ہے۔ اے ٹک ٹاک تاں خراب کیتی کھڑے، فیس بک خراب کیتی کھڑی ہے، یوٹیوب دے اتے ڈھیر سارے لوگ آ ڳئے نے ایہو جئے جیڑھے تہاکوں ݙکھلیندن جلوے، تہاݙے تھیندن دماغ خراب، ولا پچھے تساں ہوندو تاڑ دے وچ۔ کہیں ذرا ڈھلی رسو ݙتی، نہ ݙٹھو ہے اتھاں ونڄݨے، اتھاں نہیں ونڄݨا، یا اڳوں گیم کس قسم دی ہے، بس تساں ولیں آلیاں ستھݨی پا کریں تے پڄ ویندو۔ پچھے جیڑھا کجھ تھیندے، اونکوں ساری دنیا ݙیہدی ہے۔ اللہ ساکوں ہدایت ݙیوے، ساݙے ٻالیں کوں سلامت رکھے، انہیں کوں ہدایت ݙیوے، صراط مستقیم تے چلاوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ملسوں ٻی ہک وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔